आदाब अर्ज़ है नाज़रीन, मैं आसिफ अली और आप देख रहे हैं रूबी उर्दू न्यूज़। सबसे पहले नजर डालेंगे अहम खबरों पर। माओइस्ट तेलंगाना की तामीर नो के लिए हथियार डाल दें, यौम यादगार शहीदां पुलिस की तकरीब से वज़ीर आला रेवंत रेड्डी का खिताब। निज़ामाबाद में हलाक हुए कांस्टेबल प्रमोद के लिए मुआवजे का ऐलान। जुबली हिल्स की तरक्की के लिए नौजवान उम्मीदवार नवीन यादव को कामयाब करें, हल्के की आवाम से बैरिस्टर ओवैसी की अपील। 10 साल के दौरान बीआरएस के उम्मीदवार ने तरक्याती कामों को नजरअंदाज किया। एआईसीसी ऑल इंडिया करप्शन कमेटी है, केटीआर का रिमार्क। बस्ती दवाखानों की हालत पर वज़ीर आला रेवंत रेड्डी को बनाया निशाना। जुबली हिल्स असेंबली हल्के के ज़िमनी इंतखाब के लिए पर्चे नामजदगी दाखिल के अदखाल की मोहलत ख़त्म, बीजेपी उम्मीदवार ने दाखिल किया पर्चा। दिवाली की रात आतिशबाजी के दौरान मुतादिद अफराद बशमुल बच्चे झुलस गए, सरोजनी हॉस्पिटल में इलाज। मजलिस के रुकन असेंबली माजिद हुसैन का हॉस्पिटल में क़याम। मजलिस अराकीन असेंबली मुताल्लिक़ा हल्कों में जारी तरक्याती काम और अवामी फलाह बहबूद के कामों में है मसरूफ़। देखते हैं खबरों की तफसील। रियासती वज़ीर आला रेवंत रेड्डी ने माओइस्टों से हथियार डालकर मुल्क की तरक्की और तेलंगाना की तामीर नौ में रोल अदा करने पर जोर दिया है। गोशा महल स्टेडियम में यौम यादगार शहीदां पुलिस तकरीब से खिताब करते हुए वज़ीर आला रेवंत रेड्डी ने कहा कि हुकूमत पुलिस मुलाजमीन को मौसर सहूलतों की फरहमी के लिए पाबंद अहद है। निज़ामाबाद में राउडी शीटर के हमले में हलाक हुए कांस्टेबल प्रमोद को खराज पेश करते हुए वज़ीर आला रेवंत रेड्डी ने महलूक कांस्टेबल के अफराद ख़ानदान को मुमकिन मदद फराहम करने 1 करोड़ रुपये एक्स ग्रेशिया, ख़ानदान के रुकन को सरकारी मुलाजिमत, 300 स्क्वायर यार्ड की अराजी और पुलिस वेलफेयर सिक्योरिटी फंड से 24 लाख रुपए की इमदाद का भी ऐलान किया। इस मौके पर वज़ीर आला ने गोशा महल स्टेडियम में पुलिस यादगार शहीदां के लिए नए मेमोरियल की भी रुनुमाई अंजाम दी। 300 గజాల ఇంటి స్థలం మంజూరు రాష్ట్ర ప్రభుత్వం చేస్తుంది. వీటితో పాటు పోలీసు భద్రత సంక్షేమం నుండి 16 లక్షల ఎక్స్ గ్రేషియా, పోలీసు వెల్ఫేర్ నుండి 8 లక్షల రూపాయల ఎక్స్ గ్రేషియాను ప్రమోద్ కుటుంబానికి చెల్లించి వారి కుటుంబానికి రాష్ట్ర ప్రభుత్వం అండగా నిలబడుతుంది. అదే కాకుండా 18 సంవత్సరాల క్రితం 29/6/2008న ఒరిస్సాలోని చిత్రకొండ రిజర్వాయర్ మావోయిస్టుల దాడిలో మరణించిన 33 మంది పోలీసు అమరులకు స్థలాన్ని కేటాయించి దాదాపుగా ఈ 18 సంవత్సరాలు ఈ సమస్య పరిష్కారం కాలేదు. అందుకే ఈనాడు తెలంగాణ రాష్ట్ర ప్రభుత్వం ఆ సమస్యను పరిష్కరించి ఆనాడు ప్రాణాలు కోల్పోయిన 33 మంది పోలీసు కుటుంబాలకు ప్రతి ఒక్కరికి 200 గజాల చొప్పున గాజుల రామారం, మల్కాజ్గిరి, మేడ్చల్ జిల్లాలో స్థలాన్ని కేటాయించినమని చెప్పడానికి నేను సంతోషిస్తున్నాను. सदर मजलिस और रुकने पार्लिमान हैदराबाद बैरिस्टर असदुद्दीन ओवैसी ने हल्के जुबली हिल्स की तरक्की के लिए नौजवान उम्मीदवार नवीन यादव को कामयाब बनाने की अपील की है। दारुसलाम में मीडिया से बात करते हुए बैरिस्टर ओवैसी ने कहा कि 10 साल से जुबली हिल्स पर बीआरएस पार्टी का उम्मीदवार मुंतखब होता आया है, लेकिन हल्के की तरक्की पर कोई तवज्जो नहीं दी गई। यह ज़िमनी इंतखाब है, इसके नतीजे से ना तो कोई हुकूमत गिरेगी और ना ही बनेगी। उन्होंने हल्के के 3,98,724 उम्मीदवारों से अपील की है कि 10 साल के दौरान बीआरएस के उम्मीदवार को मौका दिया गया, इस बार जुबली हिल्स की तरक्की के लिए नौजवान नवीन यादव को कामयाब करें।
صدر مجلس نے یہ بھی کہا کہ 2023 کے اسمبلی انتخابات میں BRS کا ووٹوں کا تناسب 37% تھا، جو پارلیمنٹ کے انتخابات میں 15% ہو کر رہ گیا۔ BJP کو اس حلقے سے پارلیمنٹ کے انتخابات میں 70,000 ووٹ حاصل ہوئے۔ حلقے میں BRS کمزور ہو چکی ہے اور BJP مستحکم ہوئی ہے۔ برسٹ اویسی نے بہار کے اسمبلی انتخابات سے متعلق بھی عظیم اتحاد میں مجلس کی عدم شمولیت پر بھی کہا کہ اس سلسلے میں بہار مجلس کے صدر اختر الایمان نے RJD اور کانگریس کو خط لکھا تھا، لیکن اس پر کوئی مثبت جواب نہیں دیا گیا۔ سوال ایک اور ہے کہ ایک مسلم کینڈیڈیٹ اور وہاں دیکھیے ہمارا کوئی کینڈیڈیٹ جوبلی ہل بائی الیکشن میں نہیں ہے، اور اگر کوئی MIM پارٹی کا نام لے رہا ہے کوئی انڈیپینڈنٹ کینڈیڈیٹ تو ہم الیکشن کمیشن کو لیٹر دیں گے۔ نہ ہمارے ویڈیوز میں فوٹو استعمال کرنا، نہ ہمارا کوئی نام لینا، اور اگر ایسا کوئی ہم کو بتایا گیا ہے تو اس کا ہم پروف کے ساتھ ECI کو اب کمپلین کریں گے۔ نہیں، آپ چونکہ مائنورٹی کی طرف سے ایک طرح سے اس چناؤ میں ریپرزینٹ کر رہے ہیں، ان کو سپورٹ کر رہے ہیں، ایک مائنورٹی لیڈر کے کھڑے ہونے چھوڑ دیجئے نا، ایسے بہت لوگ آتے ہیں، آتے رہیں گے، اس سے فرق نہیں پڑتا۔ آفیشیلی جو ہمارا سٹینڈ ہے وہ ہو چکا ہے، بول چکے ہیں آپ کے سامنے۔ اب کوئی غلط استعمال کر رہا ہے۔ اب بعض لوگوں کو کیا ہوتا ہے کہ یہ لوگ خود میں اتنی صلاحیت نہیں ہوتی ہے، تو یہ غیر ضروری کہ ہماری تصویر کو کوئی ویڈیو نکال کے آؤٹ آف کنٹیکسٹ لگا دینا، یہ غلط ہے۔ یہ BRS پارٹی کے لیڈرز نے آج حیدرآباد کے مختلف بستی دواخانوں کا دورہ کرتے ہوئے مقامی عملے اور مریضوں سے ملاقات کی۔ پارٹی کے کارگزار صدر KT راما راؤ نے خیرتآباد بستی دواخانے کا دورہ کیا اور وہاں کے عملے سے ملاقات کی۔ عملے کی طرف سے BRS پارٹی کے لیڈر کو بتایا گیا کہ 4 ماہ سے ان کی تنخواہ نہیں ملی ہے۔ حکومت کی طرف سے تنخواہوں کے لیے مسائل کھڑے کیے جا رہے ہیں۔ بعد میں میڈیا سے بات کرتے ہوئے KT راما راؤ نے غیر مؤثر طبی سہولتوں اور ڈاکٹرز کی تنخواہوں کی عدم اجرائی پر حکومت کو تنقید کا نشانہ بنایا۔ KTR نے AICC کو آل انڈیا کرپشن کمیٹی قرار دیا۔ انہوں نے جوبلی ہلز انتخاب کے لیے کانگریس کے اسٹار کیمپینرز کی فہرست میں رکن اسمبلی D ناگیندر کے نام کی شمولیت کو مضحکہ خیز قرار دیا۔ KTR نے کہا کہ یہ شخص ابھی بھی کہتا ہے کہ وہ کانگریس میں نہیں ہے، لیکن اسٹار کیمپینرز کے طور پر اس کا نام کانگریس جاری کرتی ہے۔ ناگیندر کے لیے ضمنی انتخاب طے ہے اور انہیں انتخاب میں شکست ہوگی۔ క్యాంపెయినర్ లిస్టులు ఎందుకు వచ్చింది? ఆయన మా పార్టీ ఓ ఏ పార్టీ ఇటుండే ప్రజలందరికీ తెలుసు, ఏ పార్టీలో గెలిచిండు, ఏ పార్టీలో వేయిండు, అందరికి అన్ని ఎరికే. అంత పిచ్చోళ్ళు ఎవరు లేరు, కాంగ్రెస్ వాళ్ళు అనుకున్నంత పిచ్చోళ్ళు తెలంగాణలో ఎవరు లేరు. మా పార్టీ ఎమ్మెల్యే పేరు కాంగ్రెస్ స్టార్ క్యాంపెయినర్ లిస్ట్ ఎట్లా వస్తుందా? దానం నాగేందర్ పేరు స్టార్ క్యాంపెయినర్ కాంగ్రెస్. ఏమైనా నీతి ఉందా వాళ్ళకు? ఏమైనా రీతి ఉందా? అసలు ఏమైనా ఇజ్జత్ ఉందా అంటున్నాను నేను కాంగ్రెస్ పార్టీకి. ఎంతసేపు కొట్లాడుకున్నాడు, ఎంతసేపు అని ఇంకోటి ఎమ్మెల్యేలకు కూడా పార్టీ మారిన వాళ్ళకి ఏమైనా సిగ్గుందా? అది ఏ పార్టీలోనే ఉంటే చెప్పలేని దౌర్భాగ్యం ఏంది నాకు అర్థం కాదు. చెప్పు దమ్ముంటే నేను కాంగ్రెస్లో పోయినా, అవసరమైతే ఉప ఎన్నిక కొట్లాడతా, నాకు ప్రజల మేమేదో పెద్ద పొడి చేసినాం, అద్భుతాలు చేసినాం, 2 ఏళ్లలో నువ్వు విజయోత్సవాలు చేస్తున్నారు కదా, చేయి రాండ్రి ఎలక్షన్లకు, ఎవరు వద్దన్నమా. అల్టిమేట్ ఇక ఆల్ ఇండియా కాంగ్రెస్ కమిటీ కాదు, దాని పేరు ఆల్ ఇండియా కరప్షన్ కమిటీ. దానికి నాయకుడు ఖార్గే గారు, రాహుల్ గాంధీ గారు. ఈ ఆల్ ఇండియా కరప్షన్ కమిటీ, ఆల్ ఇండియా కరప్ట్ కాంగ్రెస్ ఏదైతే ఉందో మరి ఎట్లా కరప్ట్ చేస్తుందంటే, మా పార్టీలో గెలిచిన 10 మంది ఎమ్మెల్యేలని తీసుకుపోవడమే కాకుండా స్పీకర్ గారి కాడనేమో అబద్దాలు, లే మేము పార్టీ మారలేని అబద్దాలు, బయటనేమో స్టార్ క్యాంపెయినర్లలో AICC లిస్ట్ ఇచ్చింది, అందులో సిగ్గు లేకుండా ఖైరతాబాద్ ఎమ్మెల్యే దానం నాగేందర్ పేరు కూడా ఇచ్చిందంటే BRS کے سابق وزیر ہریش راؤ نے اولڈ لنگم پلی بستی دواخانے کا دورہ کرتے ہوئے عملے سے ملاقات کی۔ مقامی عملے نے 3 تا 6 مہینوں سے تنخواہوں کی عدم اجرائی کی شکایت کی۔ اس موقع پر میڈیا سے بات کرتے ہوئے ہریش راؤ نے کہا کہ شراب کی دکانوں کے لیے درخواستوں کی رقم میں
1 लाख रुपए का इजाफा किया गया है। दरख्वास्तों में इजाफे को देखते हुए अदखाल की तारीख में भी इजाफा कर दिया गया। हुकूमत को शराब की दुकानों से आमदनी की फ़िक्र है, लेकिन आवाम की सेहत की कोई फ़िक्र नहीं। उन्होंने सवाल किया कि हॉस्पिटल्स में KTR किट फराहम नहीं किए जा रहे हैं, बस्ती दवाखानों में अद्वियात नहीं हैं। वज़ीर आला ने अब तक सेहत के मामले में कोई जायज़ इजलास नहीं तलब किया है। 3 లక్షలు కాదు 3 లక్షలు పెట్టిండు అప్లికేషన్ 3 లక్షలు పెట్టి వసూలు చేసుకుంటున్నాడు. అరే ఆయనకు పైసలు తక్కువ వచ్చినాయి, అప్లికేషన్లు ఫుల్ రాలేదట. ఇప్పుడు అడగకుండానే ఇంకో వారం రోజులు ఎక్స్టెన్షన్ ఇచ్చిండు. అంటే ఇంకా కొన్ని అప్లికేషన్లు రావాలి, ఇంకా కొన్ని దుకాన్లు పెట్టాలి, ఇంకా పైసలు సంపాదించాలి, జనం తాగాలి, ఊగాలి, రేవంత్ రెడ్డి కిట్టి నిండాలి. ఇంతేనా నీకు? ప్రజల మీద సోయి లేదు. మరి కేసీఆర్ కిట్ ఎందుకు అంతలేదు? బస్తీ దవాఖాన్ల జీతాలు ఎందుకు వస్తలేవు? బస్తీ దవాఖాన్ల మందులు ఎందుకు లేవు? బస్తీ దవాఖాన్ల పరీక్షలు ఎందుకు లేవు అని ఒక్కనాడన్నా రివ్యూ చేసినావా? మద్యం దుకాణాల గురించి ఇంకా దరఖాస్తులు అమ్ముర్రి, 3 లక్షలు ఫీజు పెట్టుర్రి, రేటు పెంచుండ్రి, పైసలు సంపాదించుండ్రి, దీని మీద మాట్లాడుతున్నావు తప్ప గరీబోల గురించి నువ్వు మాట్లాడతలేవు. ఆనాడు 15వ ఆర్థిక సంఘం కేంద్రంలో ఉండే ప్రభుత్వం అరే ఈ బస్తీ దవాఖానాలు చాలా బాగా పెట్టిండు కేసీఆర్, బాగుంది, దేశం మొత్తం తెలంగాణను చూసి నేర్చుకోండి అని ఆనాడు మమ్మల్ని ప్రశంసించారు. కానీ ఈనాడేమైపోయింది? బస్తీ దవాఖానాలకే సుస్థి పట్టింది. పనిచేసే సిబ్బందికి వైద్యం లేదు, గోళీలు లేవు, పరీక్షలు లేవు. ఆ డాక్టర్ అమ్మ చెప్తుంది అన్ని స్ట్రీట్ డాగ్స్ సార్, పొద్దున డ్యూటీకి వచ్చేటప్పుడు పోయేటప్పుడు ఏడ కుక్కలు కరుస్తాయని భయంగా వస్తున్నాము అని చెప్పి ఆ డాక్టర్ जुबलीज के ज़िमनी इंतखाब के लिए पर्चे नामजदगी के अदखाल की आज आखिरी तारीख है। आखिरी दिन बीजेपी के उम्मीदवार एल दीपक रेड्डी ने अपना पर्चा नामजदगी दाखिल किया। इस मौके पर पार्टी के सीनियर लीडर्स भी मौजूद थे। बीजेपी उम्मीदवार की पर्चे नामजदगी के अदखाल के मौके पर मरकज़ी वज़ीर किशन रेड्डी, पार्टी के रियासती सदर रामचंद्र राव, रुकन पार्लियामेंट रघुनंदन राव भी मौजूद थे। BRS पार्टी की उम्मीदवार मागंटी सुनीता ने भी आज अपने पर्चे नामजदगी के दस्तावेज़ात शेखपेट RO ऑफिस में जमा करवाए। इस मौके पर BRS पार्टी के अरकान असम्बली के वेंकटेश, माधुरन, कृष्णा राव और दूसरे भी मौजूद थे। जुबली हिल्स असम्बली हल्के के ज़िमनी इंतखाब के लिए आखिरी दिन बेरोज़गार नौजवानों और RRR मुतासिरीन की तरफ से भी पर्चे नामजदगी दाखिल किया गया। बाज़ मुस्लिम खातून उम्मीदवारों ने भी आज अपना पर्चे नामजदगी दाखिल किया है। अब तक 150 उम्मीदवारों ने अपने पर्चे नामजदगी दाखिल किए हैं। दस्तबरदारी की तारीख के बाद इम्कान है कि 100 से ज़ायद उम्मीदवार मैदान में होंगे। तेलंगाना के ह्यूमन राइट्स कमीशन ने निज़ामाबाद के सरकारी हॉस्पिटल में रॉडस्टर रियाज के मुबैना इनकाउंटर का आज खुद नोट लेते हुए रियासती DGP श्रीधर रेड्डी को 24 नवंबर तक रिपोर्ट दाखिल करने की हिदायत दी है। वाज़ेह है कि कांस्टेबल प्रमोद के कत्ल के सिलसिले में रॉडस्टर रियाज को गिरफ्तार किया गया था और हॉस्पिटल में उसका इलाज जारी था। पीर के दिन हॉस्पिटल के कमरे के पास तैनात AR कांस्टेबल से हथियार छीनकर फरार होने और हमला करने की कोशिश पर पुलिस की जवाबी कार्रवाई में रियाज की मौत हुई थी। अब इंसानी हुकूक कमीशन ने इसका नोट लेते हुए DGP से रिपोर्ट तलब की है। पीर को दिवाली के मौके पर रात देर गए से मंगल की सुबह तक सरोजनी देवी आई हॉस्पिटल में तकरीबन 50 से ज़ायद केसेस रुजू किए गए। नामपल्ली के रुकन असम्बली माजिद हुसैन पीर की रात सरोजनी देवी आई हॉस्पिटल में ही कैंप किए हुए थे। मीडिया से बात करते हुए माजिद हुसैन ने बताया कि दिवाली के मौके पर हंगामी सूरत हाल से निपटने के लिए 60 डॉक्टर्स की टीमों को तैयार रखा गया था। 10 बजे तक 19 केसेस दर्ज किए गए थे, जिनमें से 2 संगीन केसेस थे। उन्होंने बताया कि तिबी अमले को पूरी तरह से चौकस रखा गया था। मुतालिका डॉक्टर ने भी बताया कि 2 संगीन जख्म के मरीज भी रुजू हुए थे, उनके इलाज के लिए भी इक़दाम किए गए हैं।
ہیں۔ رات دیر گئے تک بھی سروجنی دیوی آئی ہاسپٹل میں جھلسنے والے افراد رجوع ہوتے ہوئے نظر آئے، جن میں سے بیشتر کو ابتدائی طبی امداد کے بعد روانہ کیا گیا اور جو سنگین کیسز تھے انہیں ہاسپٹل میں شریک کیا گیا۔ منگل کی صبح تک بھی زخمیوں کی آمد کا سلسلہ جاری تھا اور تقریباً 50 مریضوں کا سروجنی ہاسپٹل میں علاج کیا گیا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دیپاولی کے موقع پر جہاں ہمارے کئی ہندوستانی بھائی آج دیپاولی کا فیسٹیول مناتے ہیں، تو اسی طرف ہماری بھی ایک ذمہ داری ہے کہ اگر کوئی بھی خدا نخواستہ کوئی بچے کو یا کوئی آدمی یا اڈلٹ کو کوئی پٹاخے سے کوئی اگر انجری ہوتی ہے، ان کا ٹیک کیئر کرنے کی بھی ہماری ذمہ داری ہے۔ اور اسی ذمہ داری کو سمجھتے ہوئے آج صبح میں نے سپرنٹینڈنٹ آئی ہاسپٹل سروجنی دیوی آئی ہاسپٹل سے بات کی تھی، اور الحمدللہ ایسے کوئی حادثات جو دیپاولی کے دوران پٹاخے سے ہوتے ہیں یا کوئی آئی ڈیمیج ہوتا ہے یا کسی بھی قسم کی انجری ہوتی ہے، اس کے لیے بہترین 7 ڈاکٹرز کی ٹیم یہاں سروجنی دیوی آئی ہاسپٹل پہ موجود ہے، جو کمیٹیڈلی یہاں پہ جو بھی پیشنٹس آ رہے ہیں ان کو دیکھ رہی ہے، ان کو ٹریٹ کر رہی ہے، سیریس انجریز کو آئیڈینٹیفائی کر رہی ہے، اور ان کا بیسٹ ٹیک کیئر یہاں پہ سروجنی دیوی گورنمنٹ آئی ہاسپٹل میں لیا جا رہا ہے۔ ابھی تک سروجنی دیوی آئی ہاسپٹل میں قریباً اب 10 بج رہے ہیں، 19 کیسز یہاں پر رپورٹ کیے گئے ہیں، جس میں سے 2 کیسز ایسے ہیں جس کو ایڈمٹ کیا گیا ہے، جس کو شاید اگر ضرورت پڑے تو سرجری کی ضرورت پڑے گی، اس کے لیے بھی پوری طور پہ ہم یہاں پہ تیار ہیں۔ بہادرپورہ کاماٹی پورہ پولیس اسٹیشن کے حدود میں اسکراپ کے گودام میں آگ لگ گئی۔ اطلاع ملتے ہی رکن اسمبلی محمد مبین بھی مقامی واقعے پر پہنچ گئے۔ میڈیا سے بات کرتے ہوئے محمد مبین نے بتایا کہ پٹاخے کی چنگاری نے گودام کو اپنی لپیٹ میں لے لیا۔ انہوں نے بتایا کہ مقامی فائر بریگیڈ کو طلب کرتے ہوئے آگ پر قابو پایا گیا ہے، تاہم کسی بھی طرح کا کوئی جانی نقصان نہیں ہوا۔ دیوالی کے دوسرے دن بھی چار مینار کے پاس غیر معمولی ہجوم دیکھا گیا۔ مدینہ بلڈنگ سے گلزار ہاؤس جانے والی سڑک کو ٹریفک کے لیے بند کر دیا گیا ہے اور مندر آنے والوں کا وہاں پر ہجوم بھی دیکھا گیا، جبکہ پولیس کا بھی وسیع تر بندوبست نظر آیا۔ کل ہند مجلس اتحاد المسلمین کے اراکین اسمبلی متعلقہ حلقوں اور ڈویژنز میں ترقیاتی کاموں کی تکمیل اور عوامی فلاح و بہبود کے کاموں میں مصروف ہیں۔ اس سلسلے کے تحت مجلسی رکن اسمبلی حلقہ یاقوت پورہ جعفر حسین معراج نے مجلسی قائدین اور کارکنوں کے ساتھ مغل پورہ ڈویژن کے مختلف علاقوں کا دورہ کرتے ہوئے وہاں جاری ترقیاتی کاموں کا تفصیلی معائنہ کیا اور عہدیداروں سے مذکورہ کاموں کی پیش رفت کا جائزہ لیا۔ ڈویژن میں لاکھوں روپے لاگتی ترقیاتی کام جاری ہیں۔ اس موقع پر ان کے ہمراہ مجلسی کارپوریٹر نسرین سلطانہ کے علاوہ مجلسی سرگرم کارکنان بھی موجود تھے۔ مغل پورہ ڈویژن میں جو آن گوئنگ ورک سے جو کام چل رہے ہیں روڈز کے، اس کا انسپیکشن کے لیے نقیب ملت بیرسٹر اسد الدین اویسی صاحب کے انسٹرکشن پہ میں اور مقامی کارپوریٹر نسرین سلطانہ میڈم اور مجلس اتحاد المسلمین کے ایریے کے تمام صدر معتمدین ایکٹیو ورکر موجود ہے۔ جہانگیر نگر اور اطراف کے جو بھی روڈوں کا کام چل رہا تھا، ہم نے خاص آ کے معائنہ کرایا ہے اور یہاں کی عوام سے جو ملاقات کرے ہیں۔ انشاءاللہ العظیم کام تیزی سے جاری ہے، اور جو کام کو اگر فرض کریے دوسرا کوئی کام ہے جو پینڈنگ ہے اس کو بھی کروائیں گے، اگر کوئی کام سینکشن نہیں ہے تو وہ بھی کرا کے مکمل کروایا جائے گا۔ اللہ کا کرم ہے، مغل پورہ ڈویژن میں تقریباً میرے اپنے حساب سے 90% کام مکمل ہو گئے ہیں، 10% ہے الحمدللہ وہ بھی کاموں۔ پرانا شہر حیدرآباد کے منگل ہاٹ دھول پیٹ میں پتنگوں کے گودام میں کل شب بڑے پیمانے پر آگ لگ گئی۔ تفصیلات کے مطابق آبکاری ڈپارٹمنٹ کے حدود میں یہ گودام ہے جس میں کل شب آگ لگ گئی۔
سمجھا جاتا ہے کہ جلتے ہوئے پٹاخے کی وجہ سے یہ واقعہ پیش آیا، تاہم پولیس اس واقعے کی وجوہات معلوم کرنے کی کوشش کر رہی ہے۔ اس واقعے میں گودام میں رکھا سامان جل کر مکمل طور پر خاکستر ہو گیا، تاہم کسی کے جھلسنے یا پھر کسی کی موت کی کوئی اطلاع نہیں ملی ہے۔ مقامی افراد نے بتایا کہ اس واقعے میں بڑے پیمانے پر مالی نقصان ہوا ہے۔ اطلاع ملتے ہی فائر بریگیڈز نے وہاں پہنچ کر کافی جدوجہد کے بعد آگ پر قابو پایا۔ آگ نے گودام کے قریب رکھی گاڑیوں کو بھی اپنی لپیٹ میں لے لیا۔ اس واقعے پر مقامی افراد خوفزدہ ہو گئے۔ فائر بریگیڈ کے عملے نے تقریباً 1 گھنٹے کی جدوجہد کے بعد آگ پر قابو پایا۔ آدی بٹلہ پولیس نے اے ٹی ایم کے قریب عوام کا ذہن منتشر کرتے ہوئے انہیں ٹھگنے والے ایک ملزم کو گرفتار کیا اور اس کے قبضے سے 6,31,000 روپے نقد رقم کے علاوہ 23 اے ٹی ایم کارڈز برآمد کیے۔ ملزم وینکٹیش سوریا پیٹ کا متوطن بتایا گیا ہے، جس کے خلاف 27 کیسز درج ہیں۔ کئی دنوں سے یہ پولیس کی گرفتاری سے بچتا ہوا آیا تھا۔ اس کے قبضے سے ایک کار بھی ضبط کی گئی۔ Under Section 380 of Class 2 BNS over the attention diversion ATM సెంటర్స్ లో జరుగుతున్నటువంటి అటెన్షన్ డైవర్షన్ సంబంధించిన కేసు రిజిస్టర్ అవ్వడం, దానికి సంబంధించి ఆదిపట్ల పోలీస్ స్టేషన్లో ఉన్నటువంటి క్రైమ్ టీమ్ SHO రవి గారి ఆధ్వర్యంలో క్రైమ్ టీమ్ ఆల్ ATM సెంటర్స్ తర్వాత కొంతమంది బ్యాంక్ మేనేజర్స్లో అఫెండర్కి సంబంధించినటువంటి ఫుటేజెస్ ఏవైతే ఉన్నాయో అవన్నీ ఆల్రెడీ సబ్మిట్ చేసేసి మనము ఇన్ఫర్మేషన్ సిస్టమ్ అనేది డెవలప్ చేసుకోవడం జరిగింది। ఈ క్రమంలో నిన్న మళ్ళీ ఏటీఎం సెంటర్స్లో అఫెన్స్ చేయడానికి వచ్చినటువంటి ఒక ఎంఓ అఫెండర్ ఏటీఎం సెంటర్స్లో అటెన్షన్ డైరెక్షన్ చేసినటువంటి ఎంఓ అఫెండర్ని నిన్న అదుపులోకి తీసుకోవడం జరిగింది। ఇతని వివరాలు, ఇతని పేరు ఏంటంటే بنلاگوڑا جاگیر پیراں پیرو میں ہوئے واقعے میں خاتون اور اس کی 14 سالہ پوتی فوت ہو گئی۔ یہ واقعہ اس وقت پیش آیا جب خاتون اپنے 2 پوتیوں کے ساتھ تالاب پر کپڑے دھونے کی غرض سے پہنچی تھی۔ پہلے خاتون پانی میں ڈوب گئیں اور اس کو بچانے کے لیے 2 لڑکیاں پانی میں کود گئیں، تاہم 14 سالہ لڑکی بھی ڈوبنے سے فوت ہو گئی۔ اطلاع ملتے ہی نارسنگی پولیس مقام حادثے پر پہنچی اور نعشوں کو پانی سے نکالا گیا اور بغیر پوسٹ مارٹم دواخانہ منتقل کیا گیا۔ نارسنگی پولیس نے سلسلے میں ضابطے کی کارروائی انجام دی۔ ڈی جی پی شیودھر ریڈی نے مہلوک کانسٹیبل پرمود کے اہل خانہ سے ملاقات کی، جس کی موت روڈسٹر کے حملے میں ہوئی تھی۔ ڈی جی پی منگل کو نظام آباد شہر کے نیو بینک کالونی میں پرمود کے گھر پہنچے۔ اس موقع پر انہوں نے پرمود کی تصویر پر پھول چڑھائے اور انہیں خراج عقیدت پیش کیا۔ بعد ازاں انہوں نے اہل خانہ سے ملاقات کی۔ انہوں نے یقین دلایا کہ حکومت کی طرف سے تمام ضروری سہولیات فراہم کی جائیں گی۔ انہوں نے کہا کہ حکومت کی طرف سے اعلان کردہ ایکس گریشیا کے ساتھ ساتھ جلد از جلد انہیں مکان اور نوکری فراہم کرنے کے لیے کام کریں گے۔ ان کے ساتھ کلکٹر آئی جی چندر شیکھر ریڈی، کمشنر نظام آباد سائی چیتنیا، ایڈیشنل ڈی سی پی بسوا ریڈی، اے سی پی راجا وینکٹ ریڈی، ویلفیئر ایسوسی ایشن کے ارکان اور پولیس اہلکار موجود تھے۔ آندھرا پردیش کے وزیر اعلیٰ نارا چندرابابو نائیڈو نے تنقید کی ہے کہ سماج میں بے چینی پھیلانے کے لیے سیاسی نقاب اوڑھ کر نئے جرائم کیے جا رہے ہیں۔ منگلگری کے اے پی ایس پی بٹالین میں منعقدہ پولیس یادگار شہیدان کے پروگرام میں وزیر اعلیٰ چندرابابو نائیڈو کے ساتھ وزیر داخلہ وی انیتا اور ڈی جی پی ہریش کمار گپتا بھی شریک ہوئے۔ اس موقع پر وزیر اعلیٰ نے خطاب کرتے ہوئے کہا کہ جان عارضی ہے اور جو کام کیا جاتا ہے وہ دائمی ہوتا ہے۔ انہوں نے کہا کہ سیاسی سازش کے فرضی پروپیگنڈے کو پھیلایا جا رہا ہے اور ذات و مذہب کی بنیاد پر فساد پھیلایا جا رہا ہے۔ انہوں نے کہا کہ سوشل میڈیا ایک بڑا چیلنج بن چکا ہے اور بعض لوگ ذاتی نقصان پہنچانے کے لیے سرگرم ہیں۔
वज़ीर आला ने कहा कि रियासती पुलिस को मुकम्मल आज़ादी दी गई है और पुलिस को मुजरिमों को और समाजी इंतशार फैलाने वाली क़ुव्वतों के बारे में चौकस रहना चाहिए। उन्होंने इशारा दिया कि रियासत में अमन व अमान के मामले में क़तअन समझौता नहीं होना चाहिए। ఇంకొక పెద్ద ఛాలెంజ్, ఒకప్పుడు ప్రింట్ మీడియానే ఉండేది, అంత మునుపైతే ఆల్ ఇండియా రేడియోనే ఉండేది, తర్వాత ప్రింట్ మీడియా వచ్చింది, తర్వాత ఎలక్ట్రానిక్ మీడియా వచ్చింది, ఈరోజు సోషల్ మీడియా వచ్చింది. సోషల్ మీడియాకు ఆడిటర్స్ లేరు, ఎడిటర్ లేడు, వాళ్ళు ఏదనుకుంటే అది పెట్టేసి వ్యక్తిగత హననానికి పాల్పడే పరిస్థితికి వస్తున్నారు. అలాంటి సందర్భంలో వచ్చినప్పుడు ఇది ఒక కొత్త ఛాలెంజ్గా మనం తీసుకోవాల్సిన అవసరం ఉంది. ఎంతో మంది నేను చూస్తున్నాను చాలా బాధపడుతున్నారు, కుమిలిపోతున్నారు. అలాంటి పరిస్థితులు కూడా వస్తున్నాయి. ఇలాంటి కొత్త ట్రెండ్స్ వచ్చినప్పుడు పోలీసు వ్యవస్థ కూడా అలాంటి కొత్త ట్రెండ్లు అరికట్టడానికి ఎక్కడికక్కడ మనం చొరవ తీసుకోవాలి, మనం ముందుకు పోవాల్సిన అవసరం ఉందని చెప్పి కూడా నేను మీకు తెలియజేస్తున్నా. అందుకే ఈరోజు మిమ్మల్ని అందరినీ నేను కోరేది, పోలీసులకు పూర్తి స్వేచ్ఛనిచ్చాం. మీరు కఠినంగా ఉండండి. లా అండ్ ఆర్డర్ కంటే ఏది ముఖ్యం కాదు. ఆడబిడ్డల అఘాయిత్యంగా చేస్తే ఎంతటి వాడైనా సరే, ఒకవేళ తాగిన మైకంలో చేసినా లేకపోతే పోలీసులు ఏం చేయరనే అహంభావంతో చేసినా అదే చివరి రోజు వాళ్ళకి కావాల్సిన అవసరం ఉంది. అప్పుడే ఇలాంటి మనం కంట్రోల్ చేస్తామని చెప్పి కూడా నేను మీకు తెలియజేస్తున్నా. अमीर हल्के जमात इस्लामी हिंद तेलंगाना जनाब मोहम्मद अजहरुद्दीन ने सदर जमीयतुल उलमा हिंद तेलंगाना व आंध्रा और साबिक़ सदर नशीन हज कमेटी मौलाना हाफिज़ पीर शब्बीर अहमद के सानह इर्तिहाल पर गहरे रंजो गम का इजहार करते हुए कहा कि उनकी वफ़ात से मिल्लत इस्लामिया एक ऐसे रहनुमा से महरूम हो गई है जिसने अपनी ज़िंदगी की दीन की सरबुलंदी, उम्मत की फलाह और इंसानियत की खिदमत के लिए वक्फ़ कर दी थी। तेलंगाना निज़ामाबाद शहर में 17 अक्टूबर की रात पुलिस कांस्टेबल प्रमोद को चाकू से कत्ल करने वाला मुलजिम शेख रियाज का हॉस्पिटल में इनकाउंटर कर दिया गया था। उसकी तदफीन मंगल की फजर में सख्त हिफाजती इंतजामात के दरमियान में अमल में लाई गई। तदफीन में सिर्फ घरवाले और करीबी रिश्तेदार ही मौजूद थे। इदारे अदब इस्लामी हिंद तेलंगाना की रियासती आमिला और मुकामी सदूर व सेक्रेटरीज़ एक अहम इजलास कॉन्फ्रेंस हाल दफ्तर जमात इस्लामी हिंद हैदराबाद में मुनक़िद हुआ। इस इजलास की निगरानी जनाब डॉक्टर सलीम खान साहब कुल हिंद सदर इदारे अदब इस्लामी हिंद ने फरमाई। इस इजलास में इदारे की रियासती आमिला के अरकान और रियासत भर में इदारे के मुकामी सदूर और सेक्रेटरीज़ ने शिरकत की। इस इजलास में शोएबुल हक तालिब को दूसरी मरतबा इदारे अदब इस्लामी हिंद तेलंगाना के सदर के तौर पर मुंतखब किया गया। आखिर में देखेंगे सुर्खियां एक बार फिर। माओइस्ट तेलंगाना की तामीर नो के लिए हथियार डाल दें। यौम यादगार शहीदां पुलिस की तकरीब से वज़ीर आला रेवंत रेड्डी का खिताब। निज़ामाबाद में हलाक हुए कांस्टेबल प्रमोद के लिए मुआवजे का ऐलान। जुबली हिल्स की तरक्की के लिए नौजवान उम्मीदवार नवीन यादव को कामयाब करें। हल्के की आवाम से बैरिस्टर ओवैसी की अपील। 10 साल के दौरान बीआरएस के उम्मीदवार ने तरक्याती कामों को नजरअंदाज किया। AICC ऑल इंडिया करप्शन कमेटी है KTR का रिमार्क। बस्ती दवाखानों की हालत पर वज़ीर आला रेवंत रेड्डी को बनाया निशाना।
جوبلی ہلز اسمبلی حلقے کے ضمنی انتخاب کے لیے پرچہ نامزدگی داخل کے ادخال کی مہلت ختم، بی جے پی امیدوار نے داخل کیا پرچہ۔ دیوالی کی رات آتش بازی کے دوران متعدد افراد بشمول بچے جھلس گئے، سروجنی ہاسپٹل میں علاج، مجلس کے رکن اسمبلی ماجد حسین کا ہاسپٹل میں قیام۔ مجلس اراکین اسمبلی متعلقہ حلقوں میں جاری ترقیاتی کاموں اور عوامی فلاح و بہبود کے کاموں میں ہے مصروف۔ اسی کے ساتھ روبی اردو نیوز یہیں اختتام پذیر ہوتی ہیں۔ ریاستی، قومی اور بین الاقوامی خبروں کے لیے دیکھتے رہیے روبی نیوز۔ ہم اس امید کے ساتھ آپ سے اجازت لیں گے کہ آپ کا آنے والا دن اچھا ہوگا۔ السلام علیکم۔